Deputy general secretary Bilal Noon, chief coordinator Irfan Baloch, chief organiser Shahbaz بخاری تے اخیر دے اتے صدر جنرل کیمپس، نو منتخب صدر، ساݙا فخر، ساݙا ماݨ، وسیب دا تارا، تہاݙے سارے تاڑیاں دی گونج وچ ملک الطاف دریجی۔ اے پگ کشائی ایویں گپ نہیں کہ مثال ہے نا، بلکہ میݙے کئی ذہن کولوں تشریف فرمائے کہ مسٹر سرائیکی ریت دے نال شمائل حبیب موہاݨہ تہاݙی خدمت دے وچ حاضر ہے۔ سئیں، اڄ محبتاں دا پندھ کر کے لنگھ آئے ہیں ڈیرہ اسماعیل خان دی یونیورسٹی، گمل یونیورسٹی دے وچ۔ اڄ اتھاں ایف سی ہال دے وچ سرائیکستان اسٹوڈنٹ موومنٹ دے مین کیمپس، جنرل کیمپس تے سٹی کیمپس دے کابینہ دی حلف برداری دا ارتھ ٹھہایا ڳیا ہے۔ تے ایں پروگرام دے وچ جتنے وی نو منتخب صدر ہن، بشمول انہاں دی کابینہ دے، انہاں کول حلف گھدا ڳیا جو او اپݨے ذمہ داریاں کوں ایمانداری نال نبھیسن۔ تے ایں پروگرام دے وچ ٻہوں زیادہ نینگراں تے نینگریاں شرکت کیتی ہے۔ اڄ دا ہک ٻہوں سوہݨا اکٹھ ہے۔ ایں پروگرام دے اساں کجھ جھلکیاں وی ݙکھیسوں۔ تے ایں پروگرام دے وچ گمل یونیورسٹی دے ایکس صدر، جیندے وچ سئیں سردار معاویہ اولکھ صاحب، میاں حسیب گورایا صاحب تے سردار عمر خان جسکانی صاحب شرکت کیتی ہے۔ اڄ دے پروگرام دے وچ ٹانک دے ولوں سرائیکی قومی تحریک ٹانک دے چیئرمین سئیں معوذ علی ارائیں شرکت کیتی ہے اپݨی کابینہ دے نال۔ تے ایں پروگرام دے وچ سرائیکی یوتھ پارلیمنٹ دے مرکزی صدر سئیں ملک اکرام ڈیوالہ وی شریک ہن۔ اڄ دے پروگرام دے تہاکوں اساں جھلکیاں ݙکھیندے ہیں تے جیڑھے نو منتخب صدور ہن انہاں دے نال کیتی ڳئی ڳالھ مہاڑ دی جھلکیاں وی تہاکوں ݙکھیندے ہیں۔ میکوں ایس ایس ایم دی طرفوں سٹی کیمپس دے وچ سٹی کیمپس دا صدر منتخب کیتا ڳیا ہے۔ تے میں اپݨے نویں سارے بھراویں کوں یقین دہانی کرینداں کہ سٹی کیمپس دے وچ کوئی مسئلہ ہوسی، چاہے او پختون بھرا ہے، او سرائیکی ہے، او بلوچ ہے، کوئی وی، اساں انشاءاللہ انہاں دا کوئی مسئلہ ہوسی، او ساݙا مسئلہ ہوسی، اساں انشاءاللہ انہاں دے نال کھڑے ہوسوں۔ میکوں جیڑھی ذمہ داری ݙتی ڳئی ہے، او اسٹوڈنٹ دے مسائل تے جتنے وی یونیورسٹی دے وچ اسٹوڈنٹس کوں مسائل تھیندے پئن، فیسز دے حوالے نال تھیندے پئن، ہاسٹل دی فیسز دا بے پناہ اضافہ کیتا ڳیا ہے۔ اور ہݨ ڈپارٹمنٹ، جتنے وی ڈپارٹمنٹ دی فیسز ہے، او کافی بہت زیادہ ودھا ݙتیاں ڳئن۔ لیکن ہݨ اساں یونیورسٹی انتظامیہ کول ہی گزارش کریندے کہ او فیسز دے معاملے تے نظرثانی کرے۔ اگر انہاں نظرثانی نہ کیتی، انشاءاللہ اساں یونیورسٹی دے وچ بھرپور احتجاج کریسوں تے اسٹوڈنٹ دے نال ہر موقع تے انشاءاللہ کھڑے تھیسوں۔ ہر نویں آوݨ والے اسٹوڈنٹ دے کیتے میں اچھے کم کرݨ کیتے انہاں دے ساتھ شانہ بہ شانہ ہوساں، اور انشاءاللہ جیڑھی جاہ تے ایس ایس ایم کوں میری ضرورت تھیسی، میں انشاءاللہ ہر جاہ تے پہنچساں پیا۔ اساں اے سالانہ بنیاداں تے الحمدللہ اے سرائیکستان اسٹوڈنٹ موومنٹ گومل یونیورسٹی بلکہ ہر کالج دے وچ تے جتنے وی ساݙے انسٹیٹیوٹ ہن تنظیم سازی کریندے ہیں سالانہ بنیاداں دے اتے، ایویں ہی ساݙا پروگرام ہوندا ہے ہر کالج دے وچ وی، جیویں اڄ اساں یونیورسٹی چ کیتا ہے، پچھلے ݙیہاڑاں چ اساں کالج وچ کیتا ہے، ڈگری 3 چ، اڳلے ݙیہاڑاں دے وچ اساں degree 2 college, degree 1 college, polytechnical college, commerce college, تمام کالجاں دا وی اساں تقریب حلف برداری کریسوں۔ اڄ اس عظیم اکٹھ دے اندر اساں سرائیکی قومی تحریک ٹانک دی طرفوں اتھاں نمائندگی کیتی ہے۔ تے اساں اتھاں یقین ݙیواوݨ آئے ہیں سرائیکستان اسٹوڈنٹ موومنٹ کوں جو ہک زمانہ ہوندا ہے جو اسٹوڈنٹس دی بیک they اتے کوئی وی نہیں ہوندا، خاص کر سرائیکستان اسٹوڈنٹ موومنٹ دی۔ تاں اساں یقین ݙیواوݨ آئے ہیں جو انشاءاللہ سرائیکستان اسٹوڈنٹ موومنٹ کوں جس قسم دی وی قربانی دی ضرورت ہوسی، ٹانک دے کول اساں تابعدار ہیں، اساں ہر قسم دی قربانی جیڑھی ہے او سرائیکستان اسٹوڈنٹ موومنٹ دے واسطے کریسوں۔